ايس پي شڪارپور ڪامران نواز جي خاص هدايتن تي ناپرڪوٽ پوليس جو ايس ايڇ او عبدالرشيد لوڌي جي اڳواڻي ۾ ناپرڪوٽ جي ڪچي ۾ مغوي جي بازيابي لاء پوليس ڪارروائي، پوليس ڏوهارين سان مبينا مقابلي ۾ سوا مهينو پهريان اغوا ٿي ويل ٽرڪ ڊرائيور شڪيل خان پٺاڻ کي بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس موجب مغوي کي ناپرڪوٽ جي ڪچي جي پنجين ميل واري علائقي مان ڏوهارين سان مبينا پوليس مقابلي بعد بازياب ڪرايو ويو آهي. جي ناظرين اوهان سان. مغوي جي حوالي سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون، S S P Shikarpur Kamran Nawaz جي خاص هدايتن تي ناپرڪوٽ پوليس جو ايس ايڇ او عبدالرشيد لوڌي جي اڳواڻي ۾ ناپرڪوٽ جي ڪچي ۾ مغوي جي بازيابي لاء پوليس ڪارروائي، پوليس ڏوهارين سان مبينا مقابلي ۾ سوا مهينو پهريان اغوا ٿيل ٽرڪ ڊرائيور شڪيل خان پٺاڻ کي بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس موجب مغوي کي ناپرڪوٽ جي ڪچي جي پنجين ميل واري علائقي مان مقابلي بعد بازياب ڪرايو ويو آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز.